बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। रिज़्क़ में इजाफ़ा और तरक्की की दुआ। जो शख्स रोज़ाना इस मुक़द्दस दुआ को सिर्फ एक मरतबा पढ़ लिया करे या सुन लिया करे, अल्लाह करीम उसके रिज़्क़ में इजाफ़ा फरमाएगा और कारोबार में तरक्की अता फरमाएगा। ये दुआ हर मकसद में कामयाबी के लिए बड़ी अक्सीर आज़म है। रोज़ाना सुबह शाम इस मुक़द्दस दुआ को पढ़ें और सुने। अल्लाह करीम इस कदर रिज़्क़ अता फरमाएगा कि आने वाली 7 नस्लों तक भी ख़त्म ना होगा और आप गरीबों, यतीमों, मिस्किनों में भी बांटते रहें फिर भी ख़त्म नहीं होगा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अल्लाह या अल्लाह या अल्लाह, या रहमान या रहमान या रहमान, या रहीम या रहीम या रहीम, या ज़ल जलाली वल इकराम। या अल्लाह या अल्लाह या अल्लाह, या रब्बी या रब्बी या रब्ब, या हय्यु या क़य्यूम, या हय्यु या क़य्यूम, या हय्यु या क़य्यूम, या मुबद्दिल ज़मान, या मुईद या मुबीद, या मुबद्दिल ज़मान, या मुफीद या मुदब्बिर, या मुबद्दिल ज़मान, या हलीम या करीम, या मुबद्दिल ज़मान, या मनीअ या समीअ, या मुबद्दिल ज़मान, या बईद या करीब, या मुबद्दिल ज़मान, या हादी या बादी, या मुबद्दिल ज़मान, या वाफी या मुआफी, या मुबद्दिल ज़मान, या बदीअ या रफ़ीअ, या रहीम या रहमान, या मनीअ या समीअ, या रहीम या रहमान, या हन्नान या मन्नान, या रहीम या रहमान, या मुईद या मुबीद, या रहीम या रहमान, या हकीम या कदीम, या रहीम या रहमान, या मुफीद या मुदब्बिर, या रहीम या रहमान, या बईद या करीब, या रहीम या रहमान। रब्बि इब्नि ली इंदक बैतन फिल जन्नह। अलिफ लाम मीम। ज़ालिकल किताबु ला रैब फ़ीह हुदल लिल मुत्तक़ीन अल्लज़ीना युमिनून बिल ग़ैबि व युक़ीमून अस्सलात व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून वल्लज़ीना युमिनून बिमा उन्ज़िल इलैक व मा उन्ज़िल मिन क़ब्लिक व बिल आखिरति हुम यूक़िनून। लिल्लाहि मा फिस समावाति व मा फिल अर्द व इन तुब्दू मा फी अनफुसिकुम औ तुख़्फूहु युहासिबकुम बिहिल्लाह फयग़फ़िरु लिमन यशाअ व युअज़्ज़िबु मन यशाअ वल्लाहु अला कुल्लि शैइन क़दीर।
سبحان ذي الجبروت والملكوت والكبرياء والعظمة. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم إني أسألك بأني أشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. أسألك باسمك العظيم الأعظم أن ترزقني رزقا حلالا طيبا برحمتك الواسعة يا أرحم الراحمين. يا حي يا قيوم يا حي لا يموت لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين. يا الله يا الله يا الله. الأمان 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 من زوال الإيمان يا دائم المعروف يا قديم الإحسان ويا هادي المضلين. إياك نعبد وإياك نستعين. وصلى الله على خير خلقه محمد وآله أجمعين. اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام. يا حي يا قيوم برحمتك أستغيث. يا حي يا قيوم برحمتك أستغيث. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت ويميت ويحيي وهو حي لا يموت. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير.
اللهم إني أسألك بأني أشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. على الله توكلنا ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. اللهم رحمتك أرجو فلا تكلني إلى نفسي طرفة عين وأصلح شأني كله لا إله إلا أنت حسبنا الله ونعم الوكيل. الله الله ربي لا أشرك به شيئا يا حي يا قيوم برحمتك أستغيث. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا حول ولا قوة إلا بالله. اللهم صل على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات وعلى المسلمين والمسلمات. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. أحبك الذي أحببتني له جزاك الله خيرا. أوفيتني أوفى الله بك. الحمد لله الذي بنعمته تتم الصالحات. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. إن الله هو الرزاق ذو القوة المتين. يا رازق المقلين يا راحم المساكين يا ولي المؤمنين يا ذا القوة المتين.
صل على محمد وأهل بيته وارزقني وعافني واكفني ما أهمني. ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم الرحمن الرحيم بديع السماوات والأرض من جميع ظلمي وجرمي وإسرافي على نفسي وأتوب إليه. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. يا خير المسؤولين ويا خير المعطين، ارزقني وارزق عيالي من فضلك الواسع فإنك ذو الفضل العظيم. اللهم ارزقني من فضلك الواسع الحلال الطيب رزقا حلالا طيبا بلاغا للدنيا والآخرة. اللهم أوسع على في رزقي وامددني في عمري واجعلني عمن تنتصر به لدينك ولا تستبدل بي غيري. حسبنا الله ونعم الوكيل، حسبنا الله ونعم الوكيل. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم الرحمن الرحيم بديع السماوات والأرض من جميع ظلمي وجرمي وإسرافي على نفسي وأتوب إليه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. توكلت على الحي الذي لا يموت والحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. سبحان الله أبد الأبد، سبحان الله الواحد الأحد، سبحان الله الفرد الصمد، سبحان الله الذي رفع السماوات بغير عمد، المتفرد بلا صاحبة ولا ولد، فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين، وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم إني أسألك الهدى والتقى
والتقى والعفاف والغنى. اللهم اغفر لي وارحمني وعافني وارزقني. آمنت بالله صدق الله العظيم.